گهوڙي تي گم ٿي ويو آهيان هاڻي مان ڪاڏي وڃان؟ هلا اجا الزعيم العظيم. علاء motherfucker. ڪڏهن مان وڏو ٿيندم، ڪڏهن ڪار هلائيندم. ها سڄو ڏينهن گهر ۾ ويٺو بور ٿي ويو آهيان. پئسا ته مان وٽ آهن. وڃان ٿو شيء وٺي ٿو ڏيکاريان امان کي. ها وڃان ٿو اڄ بس وٺي ٿو اچان شيء. وڃان ٿو. هيڏي دڪان آ هيڏي هيڏي دڪان آ وڃان ٿو شيء ٿو وٺي اچان ٻي. اچانء ٿو چاچا دڪان وارا. وٺي آيم نه شيء. گهر وارا چوندا آهن شيء نه وٺي سگهندين اڪيلو ڪراچي ۾. ڪراچي آ ته ڇا آهي اسان شيء وٺي آ امان کي ٻڌايان ٿو وڃي شيء وٺي آيو آهيان. ها ڏسان ٿو. ها گهر وڃي ڏيکاريان ٿو شيء وٺي آيو آهيان اڪيلو ڪراچي ۾. هيڏي ٻه ڪتا بيٺا آهن هيئن ٿو وٺي وڃان گهٽي. اڙي هڪ ڏوڪ ٻه ٽي ڪلاڪ ٿيا آهن سمند ويو آ ڏسانس ٻاهر ڪاڏي ويو آهي ڪو آيو ئي ناهي ويو ته ويو ڪاڏي اهو ته وڃان وڃانس ڏسي اچانس ويو ڪاڏي اهو ٻاهر ڇورن سان اهو هن گهٽي ۾ ته ناهي وڃانس دڪان تي ڏسي اچانس وڃي دڪان تي ڏسي اچان دڪان تي هوندو. وڃي ٿو ڏيکاريان اڪيلو. هيء هئي گهٽي شايد ها. هتي ٿي. اڙي يار هي دڪان ته آهي پر هي بند پيو آ. هاڻي ڇا ڪيان. ها پر گهٻرائڻ واري ڪا اهڙي ڳالهه ناهي جڏهن هو نڪري پيو ته مان ان جي کيسي ۾ پرچي نمبر سميت ۽ ايڊريس سميت وجهي ڇڏي هيم. خير پوء به مان ابو کي ٻڌايان ٿو، ٻئي ملي ڳوليون ٿا، مان کان اڪيلي ڪو ته ڪانه ٿو پڄي، مان ايڏو رليو آهيان انهيء ڪڍ، ڇورو آهي به مستانو، فون به نه اٿس نه گڏ، ابو کي هلي ٻڌايان ٿو، پوء مان انهيء کي ڳوليان ٿو. اها ئي هئي گهٽي شايد. نه يار گهٽي ته هيء نه هئي، لڳي ته نٿي هيء گهٽي. امان صحيح چوندي آ نه نڪرندو ڪر ڪراچي ۾. هاڻي مان ته هتي گم ٿي ويو آهيان هاڻي مان ڪاڏي وڃان. السلام عليڪم چاچا. السلام عليڪم چاچا. وعليڪم السلام. توهان منهنجي ڀاء جا دوست آهيو نه وڏي جا. مان توهان کي ٻه ٽي چڪر فوٽن ۾ ڏٺو آهي هن جا وڊيو ۾ ها. تنهنجي ڀاء عبدالله ڀاء اٿئي؟ ها ها مان هن جو ڀاء آهيان. اڇا عبدالله تنهنجو ڀاء آ؟ ها عبدالله منهنجو وڏو ڀاء آ. اڇا صحيح صحيح پوء ڇا مسئلو آ روئي ڇو ٿو؟ صبح کان وٺي مان گهران نڪتو آهيان شيء وٺڻ امان جهليندي آ مانکي نه نڪر. هاڻي مان پهريون هيئن ويم گهٽي مان پوء هيئن ڪتا بيٺا ها ٻه وري هيئن ويم وري هيئن هاڻي مان گم ٿي ويو آهيان هتي. اڙي ڪتا ائين عام گهٽي ۾ ڪتن جي سهاري نه نڪربو آ يار. هاڻي مانکي گهٽي سمجهه ۾ نه ٿي اچي. نه مانکي خبر آ توهان جو گهر مان توکي ٻڌايان ٿو. ڪهڙو گهر آ؟ مان گهران نڪران پيو ته پرچي وڌي وئي دوست مانکي ڀاء. مون کي خبر آهي پوء به پرچي ڏسان ته متان گهر مٽايو هجي. خبر ته آهي مان آيو آهيان وٽ چڪر. ها اهو ئي آهي نه هن پڇيو آهي نه. مان ٻيهر نه نڪرندم چئي وٺڻ. مانکي امان جهليندي آ مان نه نڪرندو گهر چئي وٺڻ. خير آهي گهر اهو ئي آهي مونکي خبر آهي. نه نڪرندم مان چئي مانکي گهر پڄائي بس. هيڏي ويندو گهر خبر ناهي. ڀاء هن کي ڦاڙيائونس ٿا گهر اهو ئي آ مان خبر آ هاڻي ٻڌ تون ڳالهائي رو نه هاڻي سامهون منهنجي ڳالهه مان وڃان ڀلا سامهون ڪلٽس ڪار بيٺي آ نه نئين واري اهو آ ان کان هيئن سڄي هٿ تي ويندي سڄي هٿ تي وڃي ان کان پوء کٻي هٿ تي لڙندي نه تان جو در ٽيون نمبر تان جو در اٿئي نيرو خبر ٿي نه بس ها بس اهو ئي اٿئي بلو در ها نه لڀئي ته اتان ڪنهن کان پڇا پڇان ٿو پڇان ٿو مهرباني چاچا مهرباني مهرباني مان ايندم رات جو ٻاهر ٺيڪ آ ٺهي ٿا وڃ مهرباني چاچا ٻڌايو نيري گيٽ آ نيري گيٽ هيئن گهٽي آيو آهيان ڪار بيٺي آ ڪلٽس هيئن ويندم نيري گهٽي آ او نيري گيٽ آ صحيح آ وڃان ٿو مان وڃان ٿو. وري وڃانس يار ڳولڻ وري يار ابو به گهر ۾ ناهي. اڄ بلو گيٽ ها هن گهٽي ۾ ٽيون نمبر گهر هڪ ٻه ٽيون ها بلو گيٽ ادا ادا بيٺا اٿم ادا ها ادا مان اچي ويم آهي گهر ادا. تير هاڻي آيو آهين يڪو ڪاٿي هئين؟ مان پرين گهٽي ۾ ڳوليو اٿم ۽ هيڏانهن وارا ٽي دڪان مان ڏٺا آهن بيڪري بند هئي ڪاڏي وئين؟ مان گم ٿي ويم ادا اتي ٻه ڪتا بيٺا ها جڳهه تي. ابو به گهر ۾ ناهي صبح لاڪون ويو آهيان هاڻي آيو آهيان يڪو توکي ٻه ڪتا به پريشان ڪن اهي. گهٽي ڀلجي ويم مان کي پوء تنهنجو دوست منهنجي فوٽن ۾ نه ايندو ٿيو. ها ها اهو مان کي پوء گهٽي ٻڌائين پوء مان هاڻي آيو آهيان ٻه ٽي گهر. خير آهي؟ الائي ڪير هيو معنيٰ هڪڙو هيو. ها. مان کي ان پرچي ڏيکاري مان مان کي گهٽي ٻڌائي چي مان جو دوست آ ان جو. ان کي ته ائين ئي گهر خبر هيو. پوء هن مان کي ٻڌايو پر مان. ٻڌايائين نه اچي ويو نه ماني کاڌي اٿئي هاڻي. بک لڳي آ صبح کان وٺي ماني نه. نه ويندو ڪر نه پوء ائين نه ويندو ڪر نه. صبح کان وٺي ماني نه کاڌي مان کي. هل هاڻي امي کي چوان ٿو ماني ڏي هل هل گهر هل امي هن کي ماني ڏي.